بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ شیخا را مرچی میں تکلیف داتا چو کہ لتیں سورت استاں، جو استیں سورہ کہف بی بی یا کہ کوان بی سورہ مریم بی، اشی تفسیر لتیں استیں میں کرا اتکا۔ ما کوشش کنیں انشاءاللہ شیخ را اشی جواب بکن را بدیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش برابر خیریت ہے؟ شکر اللہ مہربانی الحمدللہ۔ شیخ صاحب چو کہ افتتاح لتیں تفسیر استاں، سورہ کہف جو استاں آیت نمبر 57 جو استیں اشی تفسیر بیان کا۔ الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه، إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا، وإن تدعهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا۔ اللہ رب العالمین اے آیت تہا انسانانی، مسلمانانی، ہماہانی بابتا گپائیں کہ اچ اللہ رب العالمین آیات و نشانیاں وتی دیما تاب دیاں، جی۔ زانگا چہ باوجود۔ جی۔ اللہ بیان فرمانی، ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها۔ و کئے انت ظالم تر چہ ہما شخصا کہ آ نصیحت کنگ بیت گوں نشانیاں وتی پروردگار ء، جی۔ پدا وتی دیم تاب دات۔ ونسي ما قدمت يداه، و بے حال کت ہرچی کہ دیم داتگ آئی دستاں۔ جی۔ ادا اللہ رب العالمین یک سوال کنگائیں مارا شمارا مسلمان انسانیت ء۔ جی۔ ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها۔ کئے انت ظالم تر چہ ہما شخصا کہ اللہ آیات آئی گوشگ باں، جی۔ اللہ نشانی بیان کنگ باں، قرآن مجید بیان کنگ بی، حق پیش دارگ بی، زانگائیں، سمجھگائیں کہ حق ہمشیں، تچکیں راہ ہمشیں، پدا وتی دیما تاب داں، آیا چدو مستریں ظالم ہا؟ اللہ مارا انساناں جستائیں، آیا ما کم غور و فکر بکنیں؟ ہا، یقیناً نے۔ مستریں ظالم ہما ہیں کہ حقا بزاں، باوجود پدا تکبر بکن، غرور بکن، گمنڈ توکا بیا، بلے حقا قبول مکن۔ اللہ کشی چدو مستریں ظالم جہانا نے۔ اور یقیناً اللہ بیان فرمانی دیما، ونسي ما قدمت يداه، و بے حالی کت ہرچی کہ دیم داتگ آئی دستاں، یعنی چہ گناہاں، تکبر، غرور، گناہانی تہا مبتلا بوگ، حقا چہ دیما تاب دیگ۔ اور یقیناً انسان چہ اندازہ وتی دیما تاب بداں، چہ اندازہ گناہ نیمگا برو، جی۔ اللہ تئی ضرورت نہیں، اللہ ترا ہمانگو تکہ دیان کن برو، جی۔ گمراہی نیمگا۔ اللہ بیان فرمانے، فلما زاغوا أزاغ الله قلوبهم، وہدے کہ چوٹ بوتنت، گڑا اللہ آیانی دل چوٹ کت، ہما گڑا بروئے۔ پرچا؟ پرچا کہ اللہ منی وتی ضرورت نہیں۔ بے شک جی۔ اللہ وتی پیغمبر دیم داتگاں، وتی آیات دیم داتگاں، وتی نشانی دیم داتا، قرآن مجید دیم داتا۔ جی۔ زانگا چی باوجود من تو دیما تاب دیں، یقیناً من تو وتا وت تباہی نیمگا برگائیں۔ جی۔ اللہ بیان فرمائنی، إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه، بے شک کہ ما ایر کنیں آیانی دلانی سرا پردہ چہ اشی کہ آ بفہمنت اشیا۔ یعنی ہما مردم کہ حقا زان، زان اللہ تچکیں راہیں، دین اشیں، حقیں راہ اشیں، نجات راہ اشیں، جی۔ بلے غرور و گمنڈر و تکبر وتی واجہی آ چی انگت دیما تاب داں۔ اللہ بیان فرمانی، شانی دلانی سرا ما ہنچیں گرانی ایر کنیں کہ اے نوں حقا ہچبر نہ سمجھاں۔ جی۔ پرچا کہ گمراہی تہا روچ مروچا دیما روانا، اللہ آہاں ہمانگو دکہ داں۔ بے شک جی۔ اللہ بیان فرمانی، وفي آذانهم وقرا، و آیانی گوشانی تہا ہم گرانی ہست۔ جی۔ یعنی حق باری آ کر، حق آہاں اگاں اش بکنیں بلے سمجھنی ہے۔ جی۔ انچو کہ اللہ بیان فرمانی سورہ بقرہ، ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة۔ اللہ آہانی دلانی سرا مہر جتا اور آہانی گوشانی سرا اور آہانی چمانی سرا پردہ۔ بزاں چہ بازیں کفر و نافرمانی ءَ، چہ اللہ ءِ راہ ءَ دور بوگ ءَ اور دین اسلام ءِ مخالفت کنگ ءَ اللہ ءَ آیانی دلانی سرا مہر جتا، نوں آ تچکیں راہ ءَ اتک نہ کناں۔ جی۔ اور آ نوں حق ءَ نہ سمجھاں اور آئی ءَ قبول نہ کناں۔ ایشی کناں گوش اش بر، بلے اے اشکنگ آہانی ہچ فائدہ نہ داں۔ اے آہانی دل توکا نہ رو، نہ سمجھنت۔ کوراں حق ءَ، سر ظاہر ءَ چمش پچاں، بلے دلش کوریں، جی۔ سینش بندیں، حق ءِ باریا کوراں۔ اللہ بیان فرمانی، وَإِن تَدْعُوهُمْ إِلَى الْهُدَى فَلَن يَهْتَدُوا إِذًا أَبَدًا۔ او اگاں تو آہاں توار بجنے ہدایت ءِ نیمگا زانگا چہ باوجود، نوں آ ہچبر راہ ہدایت ءَ نیاینت۔ جی۔ پرچا کہ آہانی دل چوٹ بوتگاں۔ جی۔ شیخ۔